राजे राजे केने आओ बैठो इधर बैठो, अब तो अपना ही घर समझो क्योंकि व्लॉग नंबर 6 है। तो सबसे पहले जो लाइक दिया था ना वो तुम ही थे ना, इधर बैठो मेरे सामने बैठो हम बात करें। कहा था सुबह किसे कब है, कल्चर डे मनाओ। हाँ कुल खल को तक खोई थी आया दाम जमुन दे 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 अपने शरान के शिविर। हाँ दाज मुंग दे वो से निक कुल तक खोई थी लगा पल कल्चर, पल कल्चर होता है, पल कल्चर होता है। सही देर खाना दिन ना खबर है। सही सही महास पामुना नजी दावरा पंप दे दी दावा पंप दे राजी राजस्थान दे राजस्थान वाले उसम मखपल हाल दे राजस्थान वाले उसम मखपल हाल दे सर को बता सर को हुआ आजे वे मारा चंगा चल जोड़े काम दे करा समझ लगा काम दे पख्तून कल्चर प्रोग्राम दे पा कॉलेज के और टीचर दे PhD कर लेगा प्रोग्राम अरेंज कर ले दे कल को पारा गुरु जिसे की आओ उताव जाओ हम खायो और बस मुंग सराव से नो आओ मुंग में एंजॉय करो उताव जाओ मुंग सराव एंजॉय करे बस लगाल देनो अलग आते पक्षे वे से शुरू वक्त दिले ताजे घर वो सब आ क्यों आए उताव से नम दे अब नकम दे आओ जिसे पक्षे वो चीजें दिया बाजू रख रहा غزل بچی زمین دٹو گٹو کور دے بس داڑ دے کنا زمین دٹو گٹو کور دے بس داڑ دے کنا دیوال دیوال دلوگی دور دے بس داڑ دے کنا دلتا دولت نشتا غربت تے نور دسا کے میرے دلتا دولت نشتا غربت تے نور دسا کے میرے ساگ او شکڑا کی دے خلق سپور دے مزاڑے ہر دے کنا او چور کول ہے نہ سن اوپر تر سلا اگلے تا سر شور دے ہم دے زور دے مزاڑے ہر دے کنا او تا ہر کول نڑے رات پہ غور دے ہچ پروا میں نشتا تولا نڑے رات پہ غور دے اس پروا میں نشتا تا چرا کھڑے کم پہ غور دے بس داڑے ہر دے کنا او نسبی نے پیغل قربانی نور دا کم چیز ور کی نسبی نے پیغل قربانی نور دا کم چیز ور کی دل درتا ولی دڈ کور دے بس داڑے ہر دے کنا او شیر دے پکی چی او کنا دل تا محبت دے منگ می نشیندو
او کنه دلته محبت د مونږ مینې شیندو یتیم بچي لغړ نسکور دے بس دا ډېر دے کنه او خیر شیر دے چی رفقه خیر دے ک جامې زما په ځوان نشته خو رفقه خیر دے ک جامې زما په ځوان نشته خو مړه اختر دے تنگ ټکور دے بس دا ډېر دے منس کی پتہ نہیں لگی سر ظالم بچی سم خرج بس پہ ڈر والے دا ویڈیو سٹاپ کی ہاں خوب صاحب اب ہم کٹ کو ہوتا اس خبر کو شاباش بس تس ہو کا بس ہے دیتے دے پر نہ شی از ہدایت شیر ودوایا ما له سه شیر نه راځي خو خیر دی بیا ما سه ودوایا الله هی سم راځي زمونه خیر دی لوک اول تا ور شل تا ویډیو کال تا وخی دا دوسرا لے لگا اے کرس گیلا پختور کرس گیلا ادنان گری مت آیا دے سجو اپ پاس پکے دے کرا رہا تھا سدی ہاں سدی دا کیا دے پختون کر دے ہاں سنگ نا وقت راج بولے ہاں اس کا وقت نہیں بولے سلمان او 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 تدتا دا گڑا ستان دادا پر خان جان دادا داسه په غلط په مستشنته او شکلے اکو بکو سر دندکو باب دندکو اباسین بیلے بیلے پک ناست درخانے درخانے خور راوزا پلستون کی دسی دی واگی دی کتیا خودی ادشلنگ دبلے ایک او جو جگڑا را جون ورطا ونالو چار پا منگنالو پانچی را خفاکو شی برا برگرو ست برا پیلو کشو ات بکتا دو کشو نو یا جمع دار خبر نه یم چې ولې او پسې توی شوي خو په دې زړه باندې غمونه لږ درانه توی شوي په جړاش ورات وي مور به خامخاشه کې وي زما په جړاش ورات وي مور به خامخاشه کې وي زما چې په ګودر کې لوپټه باندې رانه اوبه توی شوي زلزله شوه زړه مې کښي لاندې پرېوتلو د یار د سترګونه په ځمکه باندې جوڑے نہ کی بیا رس کی جوڑے ظالم بچیا ویڈیو موقع تھا لائک کے شیئر کے سبسکرائب کے اور تمہیں نہیں خواہش ہے نو بس ایز یو وش کیونکہ اپنا ٹائم آئے گا رنگا ہی تو آیا ہے اپنی راکھ سے دور جا اب تلاش میں پرواز دیکھ پروانے کی آسماں بھی سر اٹھائے گا آئے گا اپنا ٹائم آئے گا میرے جیسا شانا لالا تجھے نہ مل پائے گا یہ شبدوں کا جوالا میری بیڑیاں پگھلائے گا جتنا تو نے بویا ہے تو اتنا ہی تو کھائے گا ایسا میرا خواب ہے جو ڈر کو بھی ستائے گا زندہ میرا خواب اب کیسے تو دفنائے گا اب حوصلے سے جینے دے اب خوف نہیں ہے سینے میں ہر راستے کو چیریں گے ہم کامیابی چھینیں گے سب کچھ ملا پسینے سے مطلب بنا اب جینے میں کیوں کیونکہ اپنا ٹائم آئے گا تو ننگا ہی تو آیا ہے کیا گھنٹہ لے کر جائے گا اپنا ٹائم